أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتمموا ما كان كالطويلة، وهكذا ما كان كالجليلة. ۋە تولۇقلىدىلار بۇ ئۆلىمالار. ئانداق بىر نەرسىكى بولدى، ئۇ نەرسە ئەت-تەۋىلەگە ئوخشاش بولدى. مانا ئەت-تەۋىلەگە ئوخشاش مۇشۇنداق ئىسىم بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئىسىمغا نىسبەت بەرمەكچى بولغان بولساق، مانا بۇ ئىسىم نېمە ئوخشاش دېگىنى، تەۋىلە دېگەن نېمە ئۇ؟ يەنى ئەجۋەب. ئەجۋەب بولۇپ، ئەجۋەب ۋاۋى ياكى يايى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇئەننەس بولغان بولسا، مۇئەننەس بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئىسىمغا نىسبەت بەرگەن ۋاقتىدا يۇقىرىقىدەك ئۇنداق چۈشۈرۈۋېتىپ، مەسىلەن، جۇھەينىيە، جۇھەنىي دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق نېمە قىلماستىن، بۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇلار تولۇق بىر شەكىلدە ئۇنىڭغا نېمە بەردى؟ مانا نىسبەت يانىچۇ بەردى. مەسىلەن، تەۋىلەتۇندىن نېمە دەپ نىسبەت بېرىمىز؟ تەۋىلى. ھېلىقى يۇقىرىقىدەك، يۇقىرىقىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، پەئىلەتۇن ياكى پۇئەيلەتۇن، مانا مۇشتاق بولغان بولسا، پەئەلى دەپ يانى چۈشۈرۈۋېتىپ، كامچىل قىلىپ مۇنداقچۇ بەردۇق. بۇنى ئۇنداق بەرمەي، ئۇ، مانا بۇ ئىسىمنىڭكى ئۆزى، مانا قانداقتۇ ئۇ؟ مانا بۇ، ئۇ سەي بولغان ئىسىمتى. بۇ ئىسىمنى ئاشتاق قىلدۇق، مەسىلەن، ھەنىپىدە ھەنەپى دەپ. مانا دەمدى بۇ ئىسىم ئەجۋەبكەن. ئەجۋەبلا پەئىلەت ۋەزنىگە چۈشۈپتۇ. چۈشكەن بولسا، بۇنى ئەينەن تولۇقلاپ، ئۇنى يانى چۈشۈرۈپ، ئۇنداقچۇ قىلمايمىز. مەسىلەن، تەۋىلەتكە نىسبەت بەرسەك نېمە دەيمىز ئۇنى؟ تەۋىلى دەيمىز. ھەنىپىدەك، ھەنەپى، يەنى تەۋەلى دېيىشى ئۇنداق تۈگىدىچۇ بولماي دەيدۇ. ۋە مۇشۇنىڭغا ئوخشاشتۇر، ئانداق بىر ئىسىمكى بولدى ئۇ ئىسىم، ئەل جەلىلەتى دېگەن مانا ئىسىم ئوخشاش بولدى. ئەل جەلىلەت ئوخشاش دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى مۇزائىپ سۇلاسىي بولۇپ، مۇزائىپ سۇلاسىينىڭ ئۆزى پەئىلەت ۋەزنى كەلگەن سۈپەت مۇشەببەھكە بۇ نېمە كېپتۇ، ئاشتاقچۇ كەلگەن بولسا، بۇنىڭغا نىسبەت بەرسەكمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا كامىل، مۇكەممەل، ئۇنى ھېچقانداق بىر نەرسە چۈشۈرۈۋېتىپ، ئۇنداق قىلماي، تولۇق بىر شەكىلدە مانا ئۇ نىسبەتنى ياساپ ئاخىرغىچە ئەكېلىمىز. نېمە دەيمىز جەلىلىگە نىسبەت بەرسەك؟ جەلىلى. جەلىلى دەيمىز. ھەنەپىدەك جەلالى دەپ ئۇنداقچۇ دېمەيمىز بۇنى. كېمەيتىپ دەيدۇ ئەمدى. مەسىلەن، پۇئەيلەت ۋەزنى كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇنداق. مەسىلەن، پۇئەيلەت ۋەزنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، قۇلەيلەتۇن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مۇزائىپكەن. مۇزائىپ بولغان بولسا، بۇنىڭكى ئاخىرىغىمۇ مانا ئاشۇ بىر ھەرپنى ياكى كېمەيتىپ ئۇنداق ئەمەس، ئاشۇنىڭ ئاخىرى نىسبەتنى ياسىنى ئەكىرىپلا قۇلەيلى. قۇلەيلىيۇن دەپ مۇشتاقچۇ نىسبەتچۇ بېرىمىز. وهمز ذي مد ينال في النسب ما كان في تثنية له انتسب. ئەمدى ۋە مەدنىڭكى ئىگىسىنىڭكى ھەمزىسى. مەد دېگەن نېمە؟ سوزۇش. سوزۇشنىڭكى ئىگىسى. يەنى سوزۇش بولغان، مەمدۇد بولغان بىر ئىسىمكى، ئۇ نېمە؟ ھەمزىلىك. مەسىلەن، ھەمرائۇ دەپتۇ. مەسىلەن، ئۇ نېمە؟ ھەمزىلىك. مانا ئۇ سوزۇلغان بىر ئىسىم بولغان بولدى. مانا شۇلارغا يېتىلىدۇ بۇ ئىسىم، بۇ ھەمزە نەسەبتە. نەسەبتە ئانداق بىر نەرسە نىسبەت بېرىشتە، ئانداق بىر نەرسىكى مانا بولغان ئىدى، مانا ئۇ نەرسە تەشبىھدە. تەشبىھدە بولغانچۇ نەرسە. تەشبىھدە نېمە؟ تەسنىيىدە. تەسنىيىدە بولغان نەرسىچۇ نېمە قىلىدۇ؟ يېتىلىدۇ. كى، مانا شۇ نەرسە ئۈچۈن نېمە قىلغان؟ نىسبەت بەرگەن. مانا تەسنىيىدە يېتىلگەن نەرسىنى شۇنى سەن نېمىگە، مانا ئاخىرى ھەمزە بولغان بولسا، مانا ھەمزە بولغان، ھەمزە مەمدۇد بولغان ئىسىمنىڭ ئۆزىگە نىسبەت بەرمەكچى بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن بۇنىڭغا نېمە دەيسەن ئۇنىڭغا؟ تەسنىيە نىسبەت بەرگەن نەرسە بارتى. تەسنىيە نىسبەت بەرگەن نەرسە قانداق قىلدۇق؟ بىر تەسنىيە بىر ئىسىم باركەن. تەسنىيە ئىسىم بولغان بولسا، ئۇنىڭكى ئاخىرىدىكى ئېلىپ نۇن ياكى يا نۇننى تاشلىۋاتىدۇق. شۇنداق ئەمدى تاشلىۋېتىپ، ئۇنىڭ ئاخىرىغا نېمە قىلدۇق؟ بۇ چاغنىڭ ئۆزىدە كەلتۈردۇق. كەلتۈرگەندىن كېيىن شۇ نەرسىنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ ھەمزە مەمدۇد بولغان ئىسىمنىڭ ئۆزىگە نىسبەت بەرسەك، ئۇنىڭكى ئاخىرىدىكى ھەمزە چۈشۈرۈۋېتىپ، مەسىلەن، ھەمرا دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ھەمرا دەپ كەلگەن ۋاقتى ئۇنىڭكى ئېلىپنى ئۆزى ۋاغا قەلب قىلدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئاخىرىدىكى ھەمزە چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى ئېلىپنى يا ۋاغا نېمە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى ۋاغا قەلب قىلىپ، شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ ھەمرائۇدا ھەمراۋى. ھەمراۋى، بەيزاغا نىسبەت بەرسەك بەيداۋى، سەۋداغا سەۋداۋى دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز، دەيدۇ ئەمدى. وانصب لصدر جملة وصدر ما ركب مزجا ولسان تمما إضافة مبدوءة بابن أو أب أو ما له التعريف بالثاني وجب. ۋە نىسبەت بەرگىن سەن جۈملىنىڭكى نېمىسى ئۈچۈن؟ بېشى ئۈچۈن. يەنى جۈملىدىن ئىبارەت بولغان بىر ئىسىم، بىر جۈملە، بىر ئادەم ئىسمى بولۇپ كەپتۇ. مەسىلەن، نېمە؟ بىز ئەڭ مەشھۇر بولغان تەببەتە شەررەن. تەببەتە شەررەن دەيمىز. مەسىلەن، شابە قەرناھا دەپ، بۇ شابە قەرناھا دېگەن مېنىڭ بىر ئايالنىڭ ئىسمى بولۇپ، بۇ ياش تۇرۇپ بېشىنىڭكى ئىچكى چەككىسى ئاقىرىپ كەتكەن بىر ئايال. بۇنى بىر ئادەمگە ئىسىم قويۇپتۇ. شابە قەرناھا دەپ. قويغان بولسا بىز ياكى بىر يەرنىڭ ئىسمى ئىكەن، ئىسىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا بىز نىسبەت بەرسەك، قانداق نىسبەت بېرىمىز؟ شۇ جۈملىنىڭكى نېمىسى بولغان، بېشى بولغان، سەدر دېگەن بېشى بولغان تەرىپىگە نىسبەت بېرىمىز، ئارقىسىچۇ قېلىپ قالىدۇ. شابە قەرناھا دەيمىز، شابى. مەسىلەن، شابىچۇ دەيمىز. تەببەتە شەررەندىكىچۇ، تەببەتى دەپ شەررەننى چۈشۈرۈۋېتىپ، تەببەتى دېگەن باشقىچۇ بېرىمىز. ۋە بىر نېمەسىنىڭكى بېشىغا نىسبەت بەرگەنكىن تەركىب قىلىنىدۇ، ئۇ نەرسىنى مەزج، ئارىلاشتۇرۇش جەھەتتە. يەنى ئۇ بىر نەرسە تەركىب قىلىپتۇق، ئەمما بۇنى نېمە قىلىپ ئارىلاشتۇرۇۋېتىپتۇق. ما مۇزاپ، مۇزاپلار ھېچ بىر شۇ بىلگىلى بولماپتۇ. بىلگىلى بولمىغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ شۇ ئىسىمنىڭكى بېشىغا نىسبەت بەرسە، مەسىلەن، مەدى كىرەپ. مەدى كىرەپ دېگەن ۋاقتىمىزدا ئەسلى مەدى كىرەپنىڭ ئۆزى بۇ مۇزاپ، مۇزاپلار ھېچقانداق بۇ يەر مۇلاھىزە قىلىنمايدۇ. قىلىنمىغان ئىككىسى بىر ئىسىمدە بولۇپ كەتتى، بولۇپ كەتكەندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدى كىرەپ دېگەن شەھەرگە نىسبەت بەرسەك، بەرمەكچى بولساق نېمە قىلىمىز؟ ئۇنىڭ باش تەرىپى بېرىمىزكى مەدى. شۇنداقمۇ ئەمدى؟ بەلبەك دېگەن ۋاقىتتا بەلى دەپ، بەك ئەمەس، بەلى دېگەن بېشىغىچۇ بېرىمىز. ولسان تمما إضافة مبدوءة بابن أو أب دەيدۇ. أو ما له التعريف بالثاني وجب. ۋە نىسبەت بەرگەنسەن ئىككىنچىسىگە. ئىككىنچىسىگە نېمە؟ نىسبەت باركى تاماملىدى ئۇ ئىككىنچىسى. مانا ئىزاپەتنىكى باشلانغۇچىدا ئۇ نېمە بىلەن؟ ئىبن بىلەن يا ئەبى بىلەن. مانا ئىبنى يا ئەبى بىلەن نېمە قىپتۇ؟ باشلىنىپتۇ. ئىزاپەت بوپتۇ. ئىزاپ بەرگەن ۋاقتى ئۆزىدە، بۇنى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇنىڭغا بىرىنچىگە ئەمەس، بېشىغا ئەمەس، ئىككىنچىسىگە نېمە قىلىسەن؟ نېمە بېرىسەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نىسبەتچۇ بېرىسەن. ئۇنىڭ نېمە بېرىسەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىككىنچىسىگە نىسبەتچۇ بېرىسەن دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭغا بىز ئاخىر شۇ ئۇنداق نېمە قىلسا، نىسبەتچۇ بەرسە. ئىبنى بىلەن ياكى ئەبى بىلەن مۇشۇنداق نېمە قىلىنىپتۇ ئۇ؟ مۇشۇنداق نېمە قىپتۇ ئەمدى، ئىزاپ قىلىنىپ باشلىنىپتۇ. ئابدۇللا، مەسىلەن، ئابدۇللا ياكى ئابدۇراھمان دەپ، مەسىلەن، ئىبن ئابدۇللا، ئابدۇللا ئىبن ئابباس دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبن زۇبەير ئىبن ئاۋۋام. نېمە؟ ئىبنى دەپ بېشىغا كەلمىز. ئىبنى زۇبەير، ئابدۇللا ئىبن زۇبەير بولىدۇ دەسى. ئىبنى زۇبەير ياكى دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ ئۇ دەپتۇ. يا، دېگەن بولسا، مەسىلەن، ئەبۇ ئابدۇللا، ئەبۇ ئابدۇللا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بىز ئىككىنچىسىگە ئىزاپ بېرىمىزكى، مەسىلەن، ئىبنى زۇبەير دەپ كەلگەن بولسا، ئۇنىڭكى ئىبنى ئەمەس، ئىككىنچىسى زۇبەيرگە نىسبەتەن نىسبەت بېرىمىز، زۇبەيرى. زۇبەيرىلىك دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا نىسبەتچۇ بېرىمىز. ئۇنىڭغا ئاشۇنداق نېمە بېرىمىز؟ نىسبەتچۇ بېرىمىز دەيدۇ. مەسىلەن، ئەمدى ئەبۇ بەكرى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئەبۇ دېگەن مانا بەكرىگە نېمە قىلىپ ئىزاپ قىلىندى. بۇ ئەبۇ بىلەن باشلاندى. بۇنىڭ ئىككىنچىسى بولغان بەكرىگە ئىزاپ بېرىمىز. نېمە دەيمىز؟ بەكرى دەپ نېمە بېرىمىز؟ بۇنىڭغا ئىزاپچۇ بېرىمىز. بەكرى دەپ نېمە بېرىمىز؟ بۇنىڭغا ئىزاپچۇ بېرىمىز. ياكى ئۇ نەرسە بىلەن، ياكى ئاندا بىر نەرسىگە نىسبەت بەرگەنكى، ئۇ نەرسە تەرىپنى ئىككىنچىسى بىلەن نېمە بولدى؟ ۋاجىپ بولدى. ياكى ئاندا بىر نەرسىگە بىلەن نىسبەت بەرگەنكى، ئۇ نەرسە ئۈچۈن تەرىپنى ئىككىنچىسىگە، ئىككىنچىسى مەرىپە قىلىش باركەن. مەسىلەن، غۇلامى زەيدىن. غۇلامۇ زەيدىن دېگەن ۋاقتىمىزدا زەيدنىڭكى غۇلامى دېدۇق. غۇلامنىڭ ئۆزى نەكىرە، زەيد دېگەن مەرىپە. مەرىپىنىڭكى سەۋەبى بىلەن غۇلام مەرىپ بولدى. مانا شا ياكى ئانداق بىر نەرسە ئۇنىڭ ئۈچۈن تەرىپ، ئىككىنچى تەرىپ قىلغان بولدۇق. ئىككىنچىسىنى تەرىپ قىلىپ، ئىككىنچىسىنىڭكى سەۋەبى بىلەن مۇشۇنداق نېمە بولدى؟ تەرىپ بولدىكەن، زەيدنىڭكى سەۋەبى بىلەن غۇلام نېمە بولغان بولسا، مانا تەرىپ بولغان بولسا، ئۇ چاغ مەرىپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىككىنچىسى ئىراب، تەرىپ، نېمە بېرىمىزكى، مانا نىسبەت بېرىمىزكى، غۇلامۇ زەيدۇندە زەيدى. زەيدنىڭ غۇلامى دەپ بىر ئادەم ئىسمى يا بىر شەھەر باركەن. ئۇ چاغىمىزدا بۇ نېمە دەيمىز، ئۇنى غۇلامى زەيدى دەپ قىلماي، ئۇنى غۇلامنى چۈشۈرۈۋېتىپ، ئەڭ ئىككىنچىسى بولغان زەيدى دېگەن ئىسىمغا نېمە بېرىمىز؟ ئۇ چاغىمىزدا نىسبەتچۇ بېرىمىز دەيدۇ. فيما سوى هذا انسبا للأول ما لم يخف لفظ كعبد الأشهل. ئەمدى ئانداق بىر ئىسىم دېيىكى، مېنى مۇشۇنىڭدىن باشقا ئىدى. مېنى مۇشۇنىڭدىن باشقا بولغان يۇقىرىقى، مەسىلەن، جۈملىنىڭكى جۈملە بولماپتۇ. يا ئىزاپەتى مەزج بولماپتۇ. ياكى ئىبنى يا ئەبۇن بىلەن ياكى غۇلام، غۇلام زەيدىندەك ئۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنىڭ باشقىسىدا نىسبەت بەرگىنسەن كىمگە؟ ئىنسىبەن لىل ئەۋۋەل. بىرىنچىگە ئىنساب بەر. نېمە نىسبەت بەر؟ ئىككىنچىسىگە ئەمەس، ئانىڭدەك. نېمە قانداق چاغدا؟ مادامىكى قورقۇلمىسا ئىلتىباستىن. ئىلتىباستىن، ئارىلىشىپ قېلىشتىن قورقمىغان ۋاقىت ئۆزىدە بىرىنچىسىگە نېمە بېرىمىز؟ ئۇ چاغدا ئىزاپچۇ بېرىمىز. مەسىلەن، ئابدۇللا. ئابدۇللا دېدۇق. ئابدۇللا دېگەن ۋاقىت ئۆزىدە بىز ئەمدى بۇ يەردە مانا ئابدۇللا دېدۇق، ئىزاپەت بولدى. لېكىن مۇزاپ، مۇزاپ بولدى. ئەمما بۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز ئەمدى جۈملە بولمىدى، ئەنە نېمە بولمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىسىم بولۇپ كەتتى ئابدۇللا دەپ. ئابدۇللا دەپ ئىسىم بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بىرىنچى نېمە بېرىمىز؟ مەسىلەن، ئابدۇللا ئابدى دەپ ئاللانى تاشلىۋېتىپ، ئابدى دېگەن بىرىنچىگە نېمە بېرىمىز؟ ئىزاپ بېرىمىز. مادامىكى قورقۇلمىسا. يەنى ئابدى دېسەك، ئۇ چاغ باشقا بىر ئابدۇراھمان، ئابدۇلمەجىد، ئابدۇلمەننان دەيدىغان مۇنداق بىر ئىسىم بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى بىر ئىلتىباسى بار دەپ مۇنداق بىر قىلىپ قالغان بولساق، ئۇ چاغىمىزدا نېمە قىلىمىز؟ ئىككىنچى ئىراب، نىسبەت بېرىمىز. ئەبدۇل ئەشھەل. ئەبدۇل ئەشھەلنىڭ يۈزىگە، مەسىلەن، ئەبدى دېسەك، مانا ئابدۇل ئەشھەلدىن باشقا ئابدۇللا، ئابدۇراھمان، ئابدۇرەھىم دەيدىغان مۇشۇنداق بىر ئىسىملار بۇنىڭغا ئىلتىباس قىلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز بىرىنچى بولغان نەرسىگە نېمە بەرمەي، ئۇنىڭغا نىسبەت بەرمەي، ئۇنىڭ ئىككىنچىسى بولغان ئەل ئەشھەل، يەنى ئەل ئەشھەلى دېگەن نەرسىگە نېمە بېرىمىز؟ ئۇنىڭغا مانا ئاشۇنداق نېمە بېرىمىز؟ ئۇ چاغىمىزدا بۇنى نىسبەتچۇ بېرىمىز. بۇنى نېمە قىلىپ قويۇڭ، بۇنى ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ. واجبر برد اللام ما منه حذف جوازا إن لم يكن رده ألف في جمع التصحيح أو في التثنية وحق مجبور بهذا توفية. ئەمدى تەسنىيەنىڭكى ئىككى، يەنى ۋە توشقازغىنسەن، يەنى توشقاز، لامنى قايتۇرۇپ كېلىشى بىلەن ئاندا بىر نەرسىگىكى ئۇ نەرسە چۈشۈرۈۋېتىلدى. مانا لامنى نېمە قىلىۋاتتۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋەتتۇق. چۈشۈرۈۋاتقان ۋاقتىمىزدا سەن ئۇنى توشقۇزۇش ئۈچۈن شۇ لامنى نىسبەت بەرگەن ۋاقىتتا نېمە قىلىپ قايتۇرۇپ ئەكېلىسەن. دۇرۇس بولغان ھالەتتە، ئەگەر بولمىسا ئۇ نەرسىنى قايتۇرۇش بىلەن ئۇنسۇبەت ئېلىنغان بولمىسا، تەسنىيە ياكى تەسنىيەنىڭ ئىككى جەمئىسى ياكى تەسنىيەدە ئۇ ئادەتلەنمەپتۇ. ئادەتلىنىپ بۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، لامنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلىپ كېلىمىز؟ ئۇنى قايتۇرۇپچۇ كېلىمىز دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى قايتۇرۇپچۇ ئەكېلىمىز دەيدۇ. مەسىلەن، يەدۇن. يەدۇن دېسەك، مانا بۇ يەدۇننىڭكى ئۆزى، بۇ ئەسلى يەدۇن. بۇ ئەرەبنىڭ تىلى ئەسلى ئۈچ ھەرپ بولىدۇ. ئۈچ ھەرپ بولماي، يەدۇن، دەمۇن دېگەندەك مۇشۇنداق ئىككى ھەرپ بولۇپ قالدى. ئىككى ھەرپ بولۇپ قالغاندىن كېيىن، بىز بۇنىڭغا نىسبەت بەرسەك، شۇ چۈشۈپ كەتكەن لامنىڭكى ئۆزى قايتۇرۇپ ئەكېلىمىز. نېمە دەيمىز ئۇنى؟ يەدىۋىيۇن، دەمىۋىيۇن دەپ ۋانى، چۈشۈپ كەتكەن ۋانىڭ ئۆزىنى مۇشۇنداق قايتۇرۇپ ئەكېلىمىز. بۇ دۇرۇس. ئەگەر ئۇنى، مانا، ئۇنى ئەمدى ئەگەر رەت قىلىش تەسنىيە ياكى تەسنىيەنىڭكى ئىككى جەمئىيسىدە، تەسنىيەنىڭ ئىككى جەمئىيسى يا تەسنىيەدە ئۇ چاغ ئۇن سۈپەت ئالمىس. ئەمما ئادەتلەنسە، ئۇ چاغدا ئادەت ياندۇرۇپچۇ ئەكىرىمىز. مەن تەسنىيەنىڭكى ئىككى جەمئىيسى. بىرسى نېمە؟ جەمئىي سالامەت، يەنە بىرسى مۇئەننەس جەمئىي نېمە؟ سالامەت، يەنە بىر مۇزەككەر. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى ئاشتاقچۇ قىلىمىز. مەسىلەن، تەسنىيەنىڭكى ئىككى جەمئىيسىگىچۇ ئوخشىغان. تەسنىيەنىڭكى ئىككى جەمئىيگە ئوخشىغان مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى دەسلەپتىكى ئۆزىدە مانا نېمە قىلىش، ئۇنى ياندۇرۇپ ئەكىرىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. مەسىلەن، ئەبۇن. ئەبۇن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنى تەسنىيە قىلغان ۋاقىت ئۆزىدە قانداق بولىدىكەن؟ ئۇنى تەسنىيە قىلغان ۋاقىت ئۆزىدە چۈشۈپ كەتكەن ۋانىڭكى ئۆزىدە قايتۇرۇپ ئەكېلىدىكەنمىز. نېمە دەيمىز بولسا؟ ئەبۋانى. مەسىلەن، يەدۇندا قايتۇرۇپ ئەكىرىش ئادەت يوق. يەدانى دەيمىز يەنى. دەمانى دەپ. ما ئەبۇندا ئەبۋانى. شۇنداقمۇ؟ ئەبۋانى، ئەخەۋانى دەپ مۇنداقتا ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن ياندۇرۇپ ئەكىرىمىز. ياندۇرۇپ ئەكەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇنداق ياندۇرۇپ ئەكىرىش يۇقىرىدا بولمىسا، نېمە دەيمىز؟ ئۇنى ياندۇرۇپ ئەكىرىش ئاتا بولغان بولسا، ئۇ چاغدا ئادەتتە بولغان بولسا يەدىۋىيۇن، مۇنداق ئەخەۋىيۇن، ئەبەۋىيۇن دەپ مۇشتاقچۇ نېمىدىچۇ دەيمىز. ئەگەر ئۇنى ياندۇرۇپ ئەكىرىش ئۇنداق ئۇ بولمىغان بولسا، مەسىلەن، يەدۇن، دەمۇن دېگەندەك، ئۇ چاغدا بۇنىڭغا نىسبەت بېرىش نېمە دەيمىز؟ يەدىيۇن. مەسىلەن، يەدىيۇن دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەيمىز، دەيدۇ ئەمدى. ۋە ھەققۇ مەجبۇرۇن بىھازا تەۋپىيە. ۋە توشقۇزۇلغان ئىسىمنىڭكى ھەققى مانا مۇشۇنىڭ بىلەن نېمىدۇر؟ ۋاپا قىلىدۇ. مۇشۇنى نېمە قىلىمىز؟ ئاي چۈشۈپ كەتكەن نەرسە بار يا، ۋا يانىڭكى ئۆزى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قايتۇرۇپچۇ ئەكېلىمىز بۇنىڭدا، دەيدۇ ئەمدى. ئەمدى يەدىيۇن دېسەم بولىدۇ، يەدىۋىيۇن دېسەم بولىدۇ، يەدىيۇن دېسەمچۇ بولىدۇ. چۈنكى ئۇنى تەسنىيە قىلغان ۋاقتى ئۆزىدە ئادەت يوق. يەدان، يەدەۋانى دەپ. ئەمدى ئەبۇن بىلەن ئەخۇننىڭكى ئۆزىدە ئادەتچۇ بار. تەسنىيە جەمئىيدە، مىسال، جەمئىي قىلغان ۋاقتى ئۆزىدە. بۇنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇنداق قىلغان ۋاقتى، تەسنىيە قىلغان ۋاقتى ئۆزىدە، جەمئىي قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭ ۋانى چۈشۈپ كېتىش نېمىسى بار. مانا ۋانى ئۆزى ياندۇرۇپ ئەكېلىش بار. نىسبەت بەرگەن ۋاقتى ئۆزىدە بۇنى ياندۇرۇپ ئەكېلىمىز دەيدۇ. ۋە بىئەخىن ئۇختەن ۋەبنىن بىنتەن ئەلھىق ۋە يۇنۇسۇ ئەبى، ۋە يۇنۇسۇ ئەبا ھەزبۇت تا، ھەزبەت تا دەيدۇ. ۋە ئەخۇنغا ئۇختۇننى، ئىبنۇنغا بىنتۇننى نېمە قىلغىن؟ قوشقىن. بىز ئەمدى يۇقىرىدا ئەخۇنغا نىسبەت بېرىشنىڭ ئۆزىدە ئەخەۋەيۇن دەيدىغان بولدۇق. شۇنداقمۇ؟ ئەخەۋەيۇن دەيدىغان بولدۇق. ئەمدى ئىبنۇنغا ئىبنانى، ئۇندا ئىبنانى بولغاندىن كېيىن ئۇدا بىر ئادەت بولمىغان ئىبنەينى، ئىبنەييۇن دەيدىغان بولدۇق. ئۇ چاغدا بۇنىڭغا نىسبەت بېرىشتە، مانا بۇنىڭكى مۇئەننىسى بولغان بىنتۇنغا نىسبەت بېرىشتە ئىبنۇنغا قانداق نىسبەت بەرگەن بولساق، ئۇ چاغدا شۇنداقچۇ نىسبەت بېرىمىزكى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەرقچۇ يوق. مەسىلەن، ئەخۇنغا نىسبەتەن ئەخەۋىيۇن. يەنى ئۇختۇنغا نىسبەتەن تانى چۈشۈرۈۋېتىپ ئەخەۋىيۇن. مانا ئىبنۇنغا نىسبەتەن نېمە؟ ئىبنەۋىيۇن. ئۇنىڭغا بىنتۇنغا نىسبەتەن ئەگەر بىنتەۋىيۇن دېمەي، بىنتىيۇن، بىنتەۋىيۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا نىسبەتچۇ بېرىمىز. ئەمدى ئىمام يۇنۇس دەيدىغان بىر نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدە چىققان ئەڭ مەشھۇر بىر ئالىم بار. ئىمام يۇنۇس ئۇنىمىدى بۇ ئۇنۇس، ئىمام يۇنۇس تانى چۈشۈرۈۋېتىشقا بىنتۇن بىلەن مانا ئۇختۇنغا نىسبەت بەرگەن ۋاقتىمىزدا. ئۇنى چۈشۈرۈۋەتسەڭ بولمايدۇ. قانداق ئەر كىشىدىن ئۇ ئايال ئارىلىشىپ قالمامدۇ؟ ئايال كىشىگە نىسبەت بەرگەن ۋاقتىدا نېمە دەيمىز دەيدۇ ئىمام يۇنۇس؟ بىنتەييۇن. مانا بىنتىيۇن. ئۇختىيۇن دەپ مانا مۇشتاقچۇ دەيمىز دەيدىكەن. قالغان جۇمھۇر ئۆلىمالار، ئىبنۇغا، ئەخۇنغا قانداق نىسبەت بەرسەك، مانا ئىبنەتۇن، بىنتۇننى شۇنداقچۇ نىسبەت تانى چۈشۈرۈۋاتىمىز دەيدىكەن. وظائف الثانية من ثنائي، من ثنائي ثاني ذو لين كلا ولائي. ولائي، ولائي. ۋە مۇزاپ قىلغىنسەن ئىككىنچى ئىسىمنى، ئىككىنچى ھەرپنى ئىككى ھەرپلىك پېئىلدىن. ئىككى ھەرپلىك ئىسىمدىن ئىككىنچىسىگە سەن نېمە قىلغىن؟ ئۇنى مۇزاپ قىل، تاشىت قىل. يەنى ئىككى ھەرپلىك بىر نېمە باركەن، ھەرپ باركەن، بۇ يەردىن ئىسىم بولۇپ كەپتۇ. ئىسىم بولۇپ قالغان بولسا، سەن ئۇنىڭغا نىسبەت بەرمەكچى بولساڭ، ئۇنىڭكى ئىككىنچى ھەرپىنىڭكى ئۆزىنى نېمە قىلىسەن؟ مانا، ئۇنىڭ ئىككىنچىسىگىچۇ نېمە قىلىسەن؟ مانا ئۇنىڭكى ئىككىنچىسىگە، كى ئۇ ئىككىنچىسى نېمە ئىدى؟ لىننىڭ ئىگىسى ئىدى. ئىككىنچىسى لىننىڭكى يا ئېلىپ قېلىپ قالغان، ۋا يادىن يا ئېلىپ قالغان مۇشۇنداق بىر نەرسە ئىكەن، يا ۋا يا ئىكەن. ئۇ چاغدا سەن ئىككىنچى ھەرپنىڭ ئۆزىنى نېمە قىلىسەن؟ تاشلىشۇ قىلىسەن. لا ۋە لائىغىچۇ ئوخشىغان دەيدۇ ئەمدى. ئەمدى، مەسىلەن، كەم. كەمۇن دەپ بىر ئىسىم بار ئەنە. بۇ كەمنىڭكى ئۆزىنى بىر ئادەم، بىر يەرنىڭ، شەھەرنىڭ ئىسمى ياكى بىر ئادەم ئىسمى بولۇپ كەپتۇ. ئىسىم بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە نېمە دەپ جاۋاب بېرىمىز ئۇنىڭغا؟ كەممىيۇن. كەممىيۇن دەپ، مىمنىڭ ئىككىنچى ھەرپىنىڭكى ئۆزىنى نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تاشدىد قىلدۇق. مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپچۇ قىلىمىز. ئەمدى بۇنىڭكى ئىككىنچى ھەرپى، مەسىلەن، نېمە دەپ بولۇپ كەپتۇ؟ لا. لا دەپ بىر ئادەم ئىسمى باركەن. لاخان دەپ. ئىسىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىككى ھەرپ ئەنە. بىرسى لام، يەنە بىرسى ئېلىپ. ئېلىپنىڭ ئۆزى نېمە بولدى ئۇ؟ مانا ئۇنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى ئىككىنچى ھەرپنىڭ ئۆزى مانا ئېلىپ، لىن بولدى. لىن بولغاندىن كېيىن بىز ئۇنىڭغا نىسبەت بەرمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە لائىيۇن دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا نىسبەتچۇ بېرىمىز دەيدۇ. ئەمدى ئىككى ھەرپ، مەسىلەن، لەۋ دەپتۇ، بىر ئادەمنىڭ ئۆزى لەۋ دەپ ئىسىم باركەن، ئۇنىڭكى نىسبەت بەرمەكچى بولساق، ئۇ ئىككىنچى ھەرپنىڭ ئۆزىنى مۇزائەپ قىلىپ، لەۋۋىيۇن دەپ تاشلىقچۇ قىلىمىز بۇنىڭغا دەيدۇ ئەمدى. لاۋىيۇن ياكى لائىيۇن دەپ ئانى قىلساق بولىدىكەن، ئەمدى لەۋۋىيۇن دەپ مۇشتاقچۇ قىلىمىز بۇنىڭغا دەيدۇ. وَإِنْ يَكُنْ كَشِيَةٍ مَا الْفَاءُ أَدِمْ فَجَبْرُهُ وَفَتْحُ عَيْنِهِ الْتُزِمْ. ۋە ئەگەر بولۇپ قالسا بۇ ئىسىم شىيەتىن، شىبەتىنگە ئوخشاش بولۇپ كەپتۇ. شىبەتىن دېگەن نېمە گەپ؟ يەنى مىسال بولۇپ، ئۇنىڭكى مەسدىرىنىڭكى ئۆزى ۋەشبۇن، ۋەسبۇن، ۋەشبۇن بولىدۇ. ۋەشبۇن بولغان ۋاقىت ئۆزىدە بۇ تانىڭ ئۆزى چۈشۈپ كەتكەن، ۋادىن ئەكىرىپ، مانا پىئالەتۇ ۋەزنگە بىنائەن كېلىدۇ. يەنى پانىڭ ئۆزى چۈشۈپ كەتكەن. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مانا، ۋە ئەگەر بولۇپ قالسا، مانا شىيەتىن ئوخشاش بولغان ئانداق بىر نەرسە پا يوق ئىدى. پا يوقاپ كەتتى، يەنى ۋەشبۇنتى شىبەتۇن بولدى ۋە ۋەدۇندى ئىدەتۇن بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا، بۇنى توشقۇزۇش. بۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا نىسبەت بەرگەن ۋاقىت ئۆزىدە ئانى توشقۇزىمىز ۋە ئۇنىڭكى ئەينى زىبەر ئوقۇش ۋاجىپچۇ بولۇندى. مەسىلەن، ئىدەتۇن دېدۇق. ئىدەتۇن ۋا چۈشۈپ كەتتى، پا چۈشۈپ كەتتى. ئۇنىڭغا نىسبەت بەرگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىدىيۇن. سۈپەتكە نىسبەت بەرگەندە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سىپەييۇن دەپ، مانا سىپەييۇن، سىپەييۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا زىبەرچۇ ئوقۇپ، ئۇنىچۇ چۈشۈپ كەتكەن ۋانىڭ ئۆزىنى ياندۇرۇپچۇ ئەكىرىمىز. ئىدەتۇن دەپ ۋە نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئىدىيۇن دەپ ئانى ئەكىرىمىز. ئىدىيۇن. ئىدەتۇن بولدى. ۋەسپىيۇن، سۈپەتتىن بولغان ۋاقىتتا ۋانى ياندۇرۇپ ئەكەلدۇق ۋە نېمە بولدى؟ ۋەسپىيۇن دەپ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ۋەلۋاھىد. والواحد اذكر ناصبا للجمع إن لم يشابه واحدا بالوضع. ۋە بىرنى زىكىر قىلغىنسەن، نىسبەت بەرگەن ھالەتتە جەمئىيگە. ئەگەر ئوخشىمىسا ئۇ جەمئىي ۋاھىدقا ۋەزئىدە. يەنى ئۇنى ئەسلى ۋاھىدقا قويغاندا جەمئىي ئوخشىمايدىكەن. ئوخشىماي، ئاشۇ بىر جەمئىيگە بىز نىسبەت بەرمەكچى بولساق، ئۇ چاغدا جەمئىينىڭ ئۆزىگە ئەمەس، جەمئىينىڭكى مۇپرىتىگە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا نىسبەتچۇ بېرىمىز دەيدۇ. مەسىلەن، پەرائىز دېگەن بىر جەمئىي كەلگەن بولسا، ئۇنىڭكى جەمئىيسى نېمە؟ ئۇنىڭكى مۇپرىتى پەرز. ئۇ چاغدا بۇنىڭكى ئاشۇ مۇپرىتى بولغان پەرزگە نېمە بېرىمىز؟ ئۇنىڭغا نىسبەتچۇ بېرىمىز دەيدۇ. مەسىلەن، ئەمدى بۇنىڭكى ئوخشىغان، پەرائىزغا ئوخشايدىغان بىر مۇپرەت يوق. مۇپرەت يوق بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا بۇ پەرائىزغا مۇپرەت يوق. ئۇ چاغىمىزدا بۇنىڭكى مۇپرىتىگە بېرىمىز، نىسبەت بېرىمىز. ئەمما بۇ جەمئىينىڭكى بىر مۇپرىتىگە ئوخشايدىغان بىر مۇپرەت بولسا، ئەنسار. مەسىلەن، ئەپپان، مەسىلەن، ئەنسار دەيمىز. ئەنسارنىڭكى ئۆزىگە نىسبەت بېرىشتە ئەنسارى دەيمىز. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەنسارچۇ دەيمىز، دەيدۇ. ئەمدى بۇ نېمىشقا؟ چۈنكى ئەنسارغا ئوخشىغان باشقا بىر ئىسىم بار، ئۇنىڭ ئورنىغا ماڭغۇزۇپ، ئۇنىڭكى ناسىر دېگەن جەمئىيسىگە، ئۇ ناسىرگە مۇپرەتلىك بەرمەي، ئەنسارى دېگەن بۇ جەمئىيگە نىسبەت بېرىمىز، بۇنىڭغا نىسبەتچۇ بېرىمىز، دەيدۇ. ومع فاعل وفعال فعل في نصب أغنى عن الياء فقبل دەيدۇ. ئەمدى پائىل بىلەن، پەئال بىلەن ۋە پەئىلۇن بىلەن مانا نىسبەت بېرىشتە بىھاجەت قىلدى بۇ نىسبەت يادىن. بۇلارغا يانى كەلتۈرمەيمىز. ئۇنى نېمە قىلدى ئاندىن كېيىن؟ قوبۇلچۇ قىلىندى. مانا ئەرەب تىلىدا باشقا بىر ئىسىم بار، بەزى بىر. پائىل ۋەزنىگە كېلىدىغان. پائىل ۋەزنىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ نىسبەت بېرىلدى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەمما ئۇنىڭ ئاخىرىدا نېمە يوق؟ يا يوق. يەنە بىر ئىسىم بار، پەئالۇن. پەئالۇن ۋەزنىگە بىنائەن كېلىدۇ، ئەمما بۇ ئىسىمنىڭكى ئۆزى مانا نىسبەت ئىگىسى دېگەن بۇنداق مەنە بېرىلىدۇ، ئەمما يا يوق. يەنە بىرسى پەئىلۇن. پەئىلۇن كەلگەن مۇنداق بىر ئىسىم بار. بۇ ئىسىمغا يەنە ئاخىرى يا ئەكەلمەي، پەئىلۇن دەپ كېلىۋەرگەن ۋاقىتتا يانىڭ ئۆزىنى بىھاجەت قىلىپ، مانا بۇ نىسبەت دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ بىلدۈرىدۇ دەيدۇ. مەسىلەن، تامىرۇن، لابىنۇن دەيدىغان بىر ئىسىم باركەن. تامىرۇن دېگەن تەمەر. خورما ساتقۇچى، خورمىغا مەنسۇپ دېگەن گەپ بولىدۇ. زۇ تىمىرىن، تەمرىيۇن دېگەندە بىھاجەت قىلدى، تامىرۇن دېدى. لەبنۇن دېگەن كېسەك، لابىن دېگەن گەپ كېسەك مەنسۇپ دېگەن گەپ بولىدۇ. لەبەنىيۇن دېمەي، لابىن دەپ مۇشتاق قىلدى، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭدا بىھاجەتچۇ قىلدى، مۇشتاق نېمە بار؟ بۇنىڭدا ئىشچۇ بار دەيدۇ ئەمدى. وغير ما أسبته مكررا على الذي ينقل منه اقتصرا. ۋە بىر نېمىسىنىڭ باشقىسىكى مەن ئىلگىرى قىلدىم مەن ئۇ نەرسىنى. مۇقەررەر بولغان ھالەتتە ئىلگىرى قىلدىم. يەنى مەن يۇقىرىدىكى بىر نەرسىنى قارارلاشتۇرۇپ نىسبەتنىڭكى بابىدا، مانا مۇنداق بولسا مۇنداق قىلىمىز، ئانى ئانداق قىلىمىز دەپ ئۇنى مۇقىملاشتۇردۇم. مۇقىملاشتۇرغان نەرسىنىڭكى باشقىسى كېلىپ كەپتۇ. قايتا چۈشمەيدىغان بىر نىسبەتلەر كېلىپ قالغان بولسا، ئاندا بىر نېمەسى بىنائەن دۇركى، يۆتكىلىندى، شۇ نەرسىدىن يۆتكىلىندى، يۆتكەلگەن شۇنى قىسقارتىلىدۇ. يەنى يۇقىرىقى نىسبەتنىكى مۇنداق بولسا مۇنداق بېرىمىز، ئانى مۇنداق يا بېرىمىز، مۇنداق بولسا مۇنداق بولىدۇ دەپ قانۇن بەكىتتىم. بەكەتكەندىن باشقا بىر نەرسە كېلىپ قالغان بولسا ئوخشىمايدىغان، سىز ئۇنى قانداق قىلىڭ، ئۇنى، ئۇ نەرسىنىڭ ئۈستىگە پەقەت شۇ كېلىپ كەپتۇ، ئەرەبلەر كېلىپ كەپتۇ، شازكەن دەپ شۇنىڭغا دەيسىز، بۇ مايان مۇنداق كېلىپ كەپتۇ، ئۇنداق مۇنداق كېلىپ قالغان پايان بولىدىكەن، بۇ قانۇنكەن دېۋالماڭ بۇنى. يۇقىرىدا مەن دەۋاتقان قانۇن شۇ، بۇنى چىقىشقا بولمايدۇ. ئەمما بۇنى سىرت ئۇ يەر بۇ يەردە كىتابتا كۆرۈپ ياكى ئەرەبلەر ئاڭلاپ قالسىڭىز، پەقەت شۇغا مەنسۇپكەن ئۇ گەپ، شۇغا مەنسۇپكەن دە. شۇڭا بۇ كىشىنى شۇ مۇشۇ يەردە تۈگىتىمىز، تۈگەيدۇ دەيدۇ. شۇڭا ھازىر مانا بۇ نىسبەت دېگەن بابنىڭكى ئۆزى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.